السلام علیکم، میرا نام ہے محمد حمزہ، تساں ݙیہدے ہو یوٹیوب چینل حمزہ مہا۔ میرے سارے چینل کوں سبسکرائب کریں، مارے مارے جلدی چینل کوں سبسکرائب۔ اڳے آندی مزیدار ویڈیو شروع۔ سنگھ تے ڄلدے پئے ہیں کہ اڄ سنگھ تے ہوں ایکڑ اچ سپرے جنگل کوں ڄلدے پئے سے اتھائیں تے پاݨی چیو دے سے اوݙے ہیں ڄلدوں سپرے کرویندوں تھیندی پئی بلکہ ڄلدوں ݙیہدوں کیا سین ہے، کیا ہے کیا نہیں۔ تے باقی سین تساں چیک کر گھنو۔ سامݨے اتے چڑھ تے بندہ ویو ݙیکھے، کیا جواب ہوندے۔ ڄلدوں اتھائیں تے جلد تک ملدوں۔ او ساری سپرے کوں جڑنا اینڈ تک پئے۔ او سپرے تے ٹرمی او رکھے تے دوائی اے ہے کمند جڑنا تو سپرے کیتے، سپرے کرݨ دے بعد بندہ جو آ ڳیا ولا اوں آکھے کہ ڄل میرے نال۔ ہائے ولا ہوندے نال ویندا تے یار کیا مسئلہ۔ سارا مسئلہ روٹی دا۔ پھر او سین چیک کر گھنو یار۔ بابا۔ سپرے والی ٹرمی کجھ پئی ہے، ٹھیک ہے نا، اے دوائی ہے گند والی، ٹھیک ہے، او ڈبہ اپے۔ تے اوندا اڄ پیپر وی ہے، ہݨ پیپر وی ویسے ݙیوݨ کیونکہ بخار وی ہے۔ کجھ کل والے ویڈیو وچ ݙٹھا ہوسو، کیونکہ بخار ہی ہے تے باقی او ٹیکے وی لویندا کھڑے۔ تے چلو دعا کرے کہ اوندے طبیعت ٹھیک تھی ونڄے۔ تے باقی اُتے پاݨی وی لڳا کھڑے ہوں وگھے۔ تے باقی سین مالی دو چیزر جے آپ اوݙے چوکے تے مروایا سے۔ چوکے دے نال مروایا سے۔ تے میں انہاں دے واسطے پاݨی چا آیا۔ اے تے باقی لو you تھی ڳیا۔ یار میرے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو یار، دوست دوست نوں شیئر کرو یار، سیریس کرو یار، نہ مذاق ہے نہیں، سیریس تو سبسکرائب کرو۔ چاہوں تو بعد اساں لائیو ٻہوں تے تساں کیا سپورٹ کریسو یا کوئی نہ، کمنٹ آپ دی رائے ݙیوے وے۔ اساں سپورٹ کرو، اساں ݙو ترے ݙیہاڑے بعد اساں لائیو وی ٻہندوں تے باقی جیڑھا سین ہے او تاں رکھیسوں۔ تے تساں کمنٹ ضرور سے اگر کریسو تے ٹھیک، نہ تاں ولا کہنا بعد کہ یار سپورٹ زیادہ ضرورت ہے لائیو تے۔ باقی سین آپ چیک کر گھنو۔ یار، اوݙے کریکٹر کوں تو یار سپورٹ کرݨے تھے۔ ویلا منڈا تھی ڳیا، ریجا بٹ تھی ڳیا، لکی تھی ڳیا، ٻئے یار وݙے وݙے کریکٹر بیٹھے۔ میکوں سپورٹ کرݨا، ایک چھوٹا کریکٹر، او وی پہلے ساݙے وانگوں چھوٹے ہن، ٹھیک ہے نا، کریکٹر۔ انہاں دے وی اتنے سبسکرائبر کرے، انہاں کوں تساں اتے گھن تے لیول تے ڳئے، اساکوں وی اوویں گھن تے ونڄو، تہاݙی وݙی مہربانی ہوسے۔ تے باقی سین جڑنا، او تساں ݙیکھ گھنو ویلے منڈے کوں، پہلے او فل غریب ہوندا ہا، تے اوں ولاگنگ شروع کیتی، تے لوک اوکوں آہدے ہن ولاگنگ کیا ہے، کجھ نہیں ملݨا۔ تہاݙی سپورٹ دی وجہ نال اڄ او فارچونر پراڈو اوندے چڑھیا ودے۔ تساں چاہو تاں ساکوں وی کر سڳدو، نہ چاہو تاں ساکوں تلے وی گھن سڳدو، تہاݙی مرضی۔ باقی میں چاہندا کہ تساں ساکوں سبسکرائب کرو، لائک کرو، اڳے دوستاں کوں شیئر کرو، کیونکہ یار ساکوں سبسکرائب تے واچ ٹائم کرو، کیونکہ بعد ساݙی حال ادھ وی کوئی نہیں تھیا، ادھ کیا تریجا چوتھا حصہ کائنی تھیا۔ تے ایویں تاں کہنا سی سال سال لڳ ویسن محنت، میں تاں جلدی کرو کہ محنت میں تھولی کراں تے صلہ میکوں مل ونڄے۔ تے باقی سپرے کرویندوں، اڄ ونڄݨا خان بل کم ہے، انہاں سکول۔ تے باقی اݙے ولاگنگ کائنا کریساں، باقی سکول ہے، انہاں the family وغیرہ ٻال شال ودے ہوندے، اتھاں کیمرہ کائنا کھولے، چنڳی ڳالھ کوئی نہیں۔ تے باقی اینڈ کریندوں کمند سپرے کرݨ ݙو ترے بعد رزلٹ وی ݙیکھسوں کمند دا کیا ہے، گند سکے یا کوئی نہ۔ تے باقی دوائی بس ݙکھاواں تاں پرے ݙکھاواں۔ تے دوائی اگر اے تھی ڳئی تاں کمنٹ کریساں کہ تساں اے سپرے تساں کریوے، کیونکہ کمند کوں فائدہ ݙیندی ہے۔ اے ہے ہک ہے 55 ایم ایل، 55%، ٹھیک ہے۔ تے کجھ کروے میں آکھساں اگر صحیح ہوئی تاں، نہ تاں یار باقی تساں کرو۔ باقی ویڈیو کوں اینڈ کرنا، تہاکوں ویڈیو چنڳی لڳی تاں لائک کرے، نال ڳئے سبسکرائب، دوستاں کوں شیئر کرے، سبسکرائب نہ بھولے۔ ملدوں نئی ویڈیو نال۔ پاکستان زندہ باد، اوقاف ہے۔